بلوچستان کو حق دو تحریک ءِ ننداک ءِ ہلاس کنگ ءِ جار۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءُ بلوچستان کو حق دو تحریک ءِ مولانا ہدایت الرحمان ءِ نیاما مذاکرات سوبمند۔ کولبند ءِ سرا دستخط۔ دوئیں فریقینانی نیاما 13 نکاتی کولبند ءِ سرا دستخط۔ بلوچستان کو حق دو تحریک ءِ مستریں لوٹانی تہا درقانونی ٹرالنگ ءِ ہلاس کنگ ءُ ایران بارڈر ٹوکن سسٹم ہلاس کنگ ءَ ہوار اَنت۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ گوادر ءِ دو ٹیم سرجم بوتگ اَنت، مئی ءُ جون ءِ ماہ ءَ گوادر ءَ آپ ءِ سپلائی باز گہتر بیت۔ گوادر ءَ آپ ءِ پجارینگ ءِ منصوبہ بندی ءَ کنگ ءَ، گوادر ءِ لین ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ کیسکو ءَ گوں کولبند کنگ بوتگ۔ چین ءِ کمک ءَ 3200 لوگاں سولر سسٹم بلوچستان ءَ سر کنگ باں، ایشی ءِ گیشتریں نپ گوادر ءِ مہلوک ءَ رسیت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ گوادر ءِ دیمروئی منصوبہانی بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان۔ دیوان ءَ بنجاہی وزیر اسد عمر، زبیدہ جلال، مزن وزیر ءِ سی پیک ءِ سلاہکار خالد منصور، صوبہانی وزیر ءُ ایدگہ حکام ہوار۔ گوادر پورٹ اتھارٹی ءِ چیئرمین نصیر کاشانی ءُ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ ڈائریکٹر جنرل مجیب الرحمان کمبرانی دیمروئی ءِ بابت ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ کوہلو ءِ تحصیل ماوند ءِ دمگ باریلی ءَ بارودی سرنگ ءِ تراک، یک مردمے بیران، چکے زالبول سک ٹپی۔ لیویز بنشون ءِ رد ءَ موٹر سائیکل ءَ گوں بارودی سرنگ ءَ ڈیک وارتگ، چریشی ءِ آسر ءَ تراک بوتگ۔ یک مردمے بیران، دو ٹپی، لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ سرکار ءِ نیمگ ءَ جسٹس ریٹائرڈ وجیہ الدین ءِ بہتامانی سرا کرمنل کیس دائر کنگ ءِ جار۔ شنگکاری بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ جسٹس ریٹائرڈ وجیہ الدین ءِ ہلاف ءَ ہتک عزت کیس فائل کنگ ءَ اِنت۔ بنی گالہ ءِ بابت ءَ داتگیں باز وائرل بوتگیں سوشل میڈیا ءِ سرا ہرچ کس ءِ عزت ءِ ہیال دارگ نہ بیت۔ مزن وزیر ءِ ذاتی زندگی ءُ بنی گالہ ءِ لوگ ءِ بابت ءَ دروگ بندگ بوتگ۔ جسٹس ریٹائرڈ وجیہ الدین ءَ گوشتگ کہ اگاں کسے منی ہلاف ءَ ہتک عزت ءِ مقدمہ درج کنگ لوٹیت، آ بکاں۔ کیس ہما کا کہ آئی ءِ حق پادمال کنگ بوتگ ءَ۔ ما ہرچی گوشتگ، راست گوشتگ۔ اگاں کسے گپ بہ بیت کہ اے نیام ءَ بانگ بیت، بزاں کہ آ راست گوشگ ءَ اِنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ پدمنتگیں دمگاں دیمروئی دئیگ مئے سرکار ءِ اولی ترجیح اِنت۔ بلوچستان ءُ سندھ دمگانی مردمانی دیمروئی ءِ سفر پشت کپتگ اَنت۔ ما جہد کنگ ءَ کہ پدمنتگیں دمگانی مہلوک ءِ جاور بہتر کنگ بہ باں۔ ہچ ملک دیمروئی نہ کنت داں وہدے کہ نیزگاریں مردم ترجیح دئیگ نہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اے پی ایس پبلک اسکول ءِ شہیدانی روح انصاف ءِ وداریگ اِنت۔ آرمی پبلک اسکول ءِ نودربر ءُ استادانی کوش ءِ منصوبہ جوڑ کنوک سزا دئیگ بہ باں۔ پیپلز پارٹی ءَ مدام ناشرکاری ءِ ہلاف ءَ توار چست کتگ۔ سپریم کورٹ ءَ 16,000 ملازمانی برطرفی ءِ کیس ءِ فیصلہ محفوظ، کیس ءِ فیصلہ جمعہ ءِ روچ ءَ سہب ءِ ساعت 11 ءَ دئیگ بیت۔ سپریم کورٹ ءَ 16,000 ملازمانی برطرفی ءِ کیس گوشدارگ بوتگ۔ گوستگیں روچ ءَ اٹارنی جنرل ءِ نیمگ ءَ سرکاری تجویز ءِ سرا پسہ آمید گس ءَ جم داتگ۔ کوئٹہ ءَ پاکستان میڈیکل کمیشن ءِ نیمگ ءَ رجسٹریشن ٹیسٹ ءِ ہلاف ءَ بلوچستان ءِ میڈیکل کالجانی نودربرانی زہرشانی ششمی روچ ءَ برجاہ۔ نودربرانی گوشگ ءَ اگاں پاکستان میڈیکل کمیشن ءِ نیمگ ءَ رجسٹریشن ٹیسٹ قانون منسوخ کنگ نہ بوت، گڑا وتی زہرشانی ءَ گیش شاہگان کنیں۔ مجھے دشمن کے بچوں کو پڑھانا ہے۔ آرمی پبلک اسکول پشاور ءَ 7 سال سرجم، ویل ءَ آوریں نو ناشرکار ہما دمان ءَ جنگ ءُ کشگ بوتگ اَنت۔ شش ناشرکار دزگیر کنگ بوتگ، پنچ ناشرکار پاہو دئیگ بوتگ اَنت۔ یک ناشرکارے ءِ کیس سپریم کورٹ ءَ اِنت۔ اے ویل ءَ پد پاکستان فوج ءَ ناشرکارانی ہلاف ءَ سوبمندیں آپریشن کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ آرمی پبلک اسکول ءِ شہیدانی قربانی ہاک ءَ ہوار نہ بیت۔ چرے ویل ءَ پد راج ءَ ناشرکاری ہلاف ءَ گیش جہد کتگ۔ مئے راج ءِ باندات ءُ کسانیں چکانی سر ءَ ارش کتگ ءُ شہید کتگ اَنت۔ کوئٹہ ءَ سارتی ءِ زور گیش، درجہ حرارت -5 سینٹی گریڈ ریکارڈ۔ دگانی سر ءَ اوشتاتگیں آپ بدتگ اَنت۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ ہمک روچی زند اثرمند۔ سارتی ءِ سبب ءَ دگانی سر ءَ ٹریفک روانی ہم کم۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ شش دگہ کرونا ءِ نادراہ بیران۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 301 نوکیں کیس رپورٹ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28849 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,90,214 مردم اثرمند اَنت۔